اهلا بيكم كتاكيتي الحلوين. احنا لسه مكملين مع بعض، وصلنا النهارده مع بعض للونج اي. تعالى نشوف مع بعض ايه المقطع اللي لما اشوفه هيعمل لي ساوند اي ساوند. ازاي؟ عندي اللتر اي واللتر اي، الاتنين مع بعض ميك ساوند اي. قصدك تقولي ان الاي والاي هيعملوا ساوند ميك ساوند اي ساوند؟ يس. يلا بالراحه كده تعالى نشوف. what is sound letter B؟ ب اي واي make the sound اي ب واي بي تش beach make the sounds. اخلط الاصوات مع بعض عشان تعرف تقرا الوورد. beach سامع الاي؟ beach سامع الاي؟ اوكي يلا the next word. what is on letter T؟ ت الاي والاي make the sound اي ت واي ت واي ت واي ت اي T. The next word. What is on letter L? leaf. سامع الاي؟ leaf. Okay. The next word. What is on letter R? read. The next word. What is on letter S? The sound letter S makes the sound s. E will A make the sound A. E s E. Perfect. C. The last word. What is on letter T? E team. يبقى الاي اي make the sound اي sound. اي بجد. اتفقنا؟ يلا بينا نقراهم مع بعض تاني. beach اي beach تي ت واي تي leaf اي leaf read سي ت اي team. وبهنا كان المقطع ده اللي هو الاي اي make the sound اي sound. اتفقنا؟